السلام علیکم سنگت، میں ہاں آفتاب رحیم بلوچ تے اڄ اساں آئے ودوں اتھاں، میلہ نور شاہ دا ہے تے اتھاں ہݨ اندر ٻیٹھے ہیں، تھئے لکی ایرانی شو شروع تھیوݨ والا ہے تے بھائی ہوݨی ساݙے نال موجود ہن، انہاں کولوں پچھدے ہیں کہ کیڑھی جاہ توں آئے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام آفتاب بھائی، کیا حال ہے؟ خیریت، ٹھیک ٹھاک، سیٹ؟ بھائی جان، اساں تونسہ شریف توں آئے ہیں۔ نور شاہ دا تلائی دا میلہ ہے کوٹ ادو دے وچ۔ ماشاءاللہ ساکوں ٻہوں پسند ہے، بہترین ہن، وݙے لوک آئے پئن، ٻہوں عوام آئی پئی ہے، بھرپور میلہ ہے، بھریا پئن لوک۔ اور سب چیز پراݨی ریت روایت ساکوں سب چیز دی اپݨی یاد ݙیویندی ہے۔ اچھا سر، اتھاں لکی ایرانی شو تساں ݙیکھݨ آئے ٻیٹھے وے، 350 روپیہ ٹکٹ بھری وے، ایندے وچ کیا ہوندا ہے، کیا چیز تہاکوں ایندے بارے علم ہے؟ نہیں۔ علم کوئی نہیں بھائی جان، اساں پہلی دفعہ آئے ہیں، ماشاءاللہ ساکوں آکھینے چنڳا شو ہوندے، چنڳا پروگرام ہوندے، ول ݙیہدے ہیں اڳوں کیا تھیندے۔ تساں اپݨے ساری سنگت ساتھ کوں، دوستاں کوں ݙکھیسو، تہاݙی مہربانی ہوسی۔ ضرور ضرور۔ اچھا صحیح، تساں کیڑھی تونسہ شریف وچوں آئے ہوئے؟ جی سر، تونسہ شریف توں آئے۔ ٻیا تہاݙا کیا اظہار خیال ہے؟ سر جی، میلہ جیڑھی چیز میلہ ہے نا، اے ہک اتھاں ساری سنگت دا میل تھیندے۔ میلے دا ناں ہے میل۔ شاباش بیٹا، بہت بڑھیا۔ سارے دوست احباب سارے کٹھے تھئے ہیں۔ ماشاءاللہ میل بݨی ہک پراݨی ریت روایت، کوئی تونسہ شریف توں، کوئی ڈیرہ غازی خان توں، کوئی مکول توں، کوئی کتھوں، کوئی بھوئر شریف توں، سارے سنگت کٹھے تھئے ہیں ماشاءاللہ۔ سنگت تساں ݙیہدے پئے ہوسو، اے بھائی ہوݨی تہاکوں ݙکھیسن کہ اتھاں لوک جمع تھیوݨ شروع تھی ڳئن، تقریباً 3 وڄ کے 30 منٹاں دا جیڑھا ہے تاں اے شو شروع تھیسی اور انشاءاللہ او وی تہاکوں ݙکھیسوں۔ اور بھائی ہوݨی آہدے پئن کہ ہک ݙوہڑا وی سݨیسن اور انشاءاللہ کافی زیادہ مزہ آسی اور پوری تقریباً پاکستان پنجاب توں اتھاں لوک آئے ودن اور کافی زیادہ مزہ آندا پئے۔ اور ݙوہڑا سݨویندے وے؟ اے بھائی ہوݨی کولوں ݙوہڑا سݨدے ہیں۔ بلوچ، شوکت بلوچ دی فرمائش ہے۔ میں ݙسیندا تاں ہاں، توں منیسیں تاں نہ، ہک زمانے دے نال پیار میݙا وی ہا۔ جیویں دل تیݙا دھڑکدا پئے، ایویں ناسیں دی تار میݙا وی ہا۔ ہار پھلیں دا جیکوں توں سمجھی ودیں، ہک تیݙے جھیاں ہار میݙا وی ہا۔ ݙیکھ ساجن میں کلہے دا کلہا وداں، یار تیݙا وی ہے، یار میݙا وی ہا۔ کیا بات ہے، کیا بات ہے سنگت، سݨیا ہوسی کتنا پیارا انہاں جیڑھا تاں ݙوہڑا سݨوائے، کافی زیادہ مزہ آندا پئے۔ اور ایں میلے توں مراد اے ہے کہ اتھاں جیڑھے بندہ آندے، اوکوں اپݨے پاکستان دے کلچر، پاکستان دے جیڑھے پراݨے مطلب روایتاں ہن، پراݨے چیزاں ہن، اتھاں ایں میلے دے اتے کافی زیادہ او مطلب لوک وی آئے ودن اور اتھاں ہر چیز ملدی ہے، شاپنگ مال لڳے پئن، سٹال لڳے پئن اور کافی زیادہ مزہ آندا ہے۔ اور انشاءاللہ تھوڑی دیر بعد تہاکوں او سارا سین ݙکھلینے ہیں، مزہ آسی انشاءاللہ۔